اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں شاہد سلیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ولاگ۔ امید کرینداں سارے ویور خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے کرم تے فضل دے نال۔ کریندے پئے چھوٹا جیہا مزیدار ولاگ سٹارٹ۔ سب توں پہلے تاں ایکوں ݙیکھو نا ویور، قدرت دے نظام، اے بالکل ساوی کھڑی ہے کݨک۔ اور ایکوں ݙیکھو، اے پیلی تھیندی پئی، اے سائیڈ ساوی اور اے سائیڈ پیلی۔ ویسے وی ہݨ کݨکاں فصلاں دا موسم بالکل ہی تیار تھی ڳیا، مہینہ ایویں 15 ݙینھ، زیادہ زیادہ مسلسل 15، 20 ݙینھ تے کڈھ جان، اوں توں بعد تیار تھیوݨ پیسن، کیونکہ ہݨ ݙیہدے پئے بالکل ہی کلر چینج کرݨ شروع کر ݙتے۔ بھوری بھوری تھیندی تھیندی ول مکمل طور تے سک ویسی۔ اے اڄاں تک بالکل ساوی کھڑی ہے۔ او وچلی چنڈ ہک تہاکوں ݙسدی پئی ہوسی۔ اے زوم کر کے ݙکھانا، اے آلی۔ تاں اے ایویں بھوری تھیندی پئی ہے کہ مکمل مقصد ہے ایویں بھوری تھیسی تے آندے آہستہ آہستہ تھیسی آندے۔ تاں سب توں پہلے تاں ماہ رمضان دے روزے تہاکوں ٻہوں ٻہوں مبارک ہوون، جیڑھا جیڑھا روزے رکھدا پئے اوکوں سب توں پہلے مبارک تھیوے۔ تے ہݨ ٹائم تھیندا پئے ویور 5:30 دا، شام دا، سورج بالکل غروب تھیوݨ والا، ݙیہدے پئے ہو۔ سورج بالکل غروب تھیوݨ والا۔ میں قوت ہئی روزہ، ہݨ ٹائم تھیندا پئے، 1 گھنٹہ رہندا ہئی۔ میں کہ چلو 1 گھنٹے چ اساں ٹر پھر گھندا، کیونکہ سویر دا کہیں نہ نکلیا، نہ میں کلو ویڈیو بݨائی، نہ کوئی ولاگ بݨائے۔ ساری ݙینہہ تہاکوں پتہ گھر سُچے سُچے ویور گزار ݙتی ہے، ٻیا کوئی کم کائنی، کوئی ولاگنگ کائنی۔ ہݨ نماز پڑھی ہے، نماز پڑھݨ توں بعد پچھے میں آکھیا چلو لحظہ ٹورا کڈھی آؤں تے ویور نال وی شیئر کیتی۔ ہݨ ویور اے چیز ݙکھائے ہک۔ اے وے ݙیہدے پئے چنڈاں چنڈاں جیڑھیاں ویور ڈھہہ ڳئن۔ اے نقصان تھیا پئے۔ اے کیا دا نقصان ہے؟ صرف اور صرف اے ہوا اندھاری دی وجہ توں۔ بارش ڈھاندی ہے، کݨیاں ڈھاندیاں۔ اتھے او پچھلی چنڈ ہی وے تھوڑی جہی۔ تاں اے وی بارش دی وجہ توں، بارش جا کݨیاں آئیاں ول اتوں چل پوندی ہوا۔ اے سائیڈ ݙیکھو، اے تاں مکمل اللہ پاک مہربانی کرے، کرم کرے، ݙیٹھے وے ڈھیر سارا اندھاری نقصان کر ڳئے۔ اے ݙیکھ سڳدے وے۔ ایں سائیڈ دی صرف ایہا ہک چنڈ ڈھٹھی پئی ہے، ٻئی خاص کائنی۔ تاں جنہاں اڄاں تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب تے گھنٹی دے بٹن کوں مارو، ہاں، تاکہ آوݨ والی نویں نویں ویڈیو دا نوٹیفیکیشن تہاکوں ملدا رہے، ہر سب توں پہلے تہاکوں ملے۔ اتھاں کئی ݙینہواراں پہلے میں تہاکوں اے جاہ تے ہک دفعہ ولاگ ݙکھا ڳیا، میں جاہ دا کہ ایں جاہ دے اتے یکا تے یکا کماند ہئی، ٹوٹل مکمل۔ او تاں پروں ایکسیویٹر چلدا کھڑا ہے۔ ایں جاہ توں میں تہاکوں ݙکھا ڳیا، میں اوں ٹائم اڄݨ تہاکوں یاد ہوسی، ایہا کݨک ہئی، اتنا اتنا ایویں سٹا، مقصد ہے کڈھدی ودی۔ میں تہاکوں ݙکھایا کہ ساری کݨک نے فصل نے پھل ݙیوݨ شروع کر ݙتے۔ تاں اڄ ݙیکھو، ایہو تقریباً مہینہ ݙیڈھ گزریا ہوسی۔ او سامݨے والے سفیتے جیڑھا ݙسدے کھڑے، انہاں سفیتیاں کولوں میں کھڑ کے ولاگ بݨایا ہئی اور آندا آندا تہاکوں ایں جاہ دا وی وزٹ کروایا اور اے پکے کھالے دا وی کرایا ہئی۔ تاں اڄ ݙیکھو، مہینے ݙیڈھ دے وچ بالکل ہی فصل تیار تھی کے تیار ہے۔ تقریباً 10 توں 12 ݙینہہ، 15 ݙینہہ بعد انشاءاللہ تعالیٰ اینکوں ہتھ لا ݙیسوں، اینکوں کٹݨ شروع کر ݙیسوں، کیونکہ کٹیسوں ایندا بھوں داݨا بݨسی، بھوں داݨا بݨݨ توں بعد داݨا بݨسی، داݨے کوں چݨیسوں چکی تے، چکی توں بݨسی اٹا، اٹے توں کھاسوں روٹی۔ تاں اے تاں ہر بندے کوں پتہ ہے کہ داݨا کیڑھے کم کیتے آندے، کیڑھے کم، کیڑھے ضرورت آندے، لیکن داݨا آندا کتھوں ہے، او اتھاں آندے، ایہا فصل ہوندی ہے۔ اے مکمل ایندے وچوں ڈنگراں دا گھاہ وی اور بندیاں دا خوراک ہی اے نال تھی کے تھوکڑی۔ اے ہے ویور داݨا، ایندے وچوں داݨے چوں نکلسے ہے۔ اے تہاکوں داݨا ݙکھاؤں سٹے دے وچوں کہ داݨا کینجھا ہوندے۔ اڄاں دا فی الحال ویور کچا ہے نا۔ اے ہے ویور داݨا۔ اے ہے بالکل حالی کچا۔ جیڑھے ویلے پکسی، او ویلے کلر کر آسی لال۔ تاں خیر، میکوں تاں روزہ، میں تھوکوں نہ تاں چیک کر کے ݙکھاواں کہ اے فی الحال بالکل ایویں نرم، ایندے وچ کھیر ہوسی، ݙودھ دی کاری میں جو گھٹو ݙودھ دا ݙودھ ہے۔ تاں خیر، طاقت فل ہوندی ویور۔ تاں حالی کوئی ہے دیر کم سے کم اڄݨ مقصد ہے کہ مہینہ کھن، مہینہ نہیں، 15 توں 20 ݙینہہ، مقصد ہے زیادہ زیادہ 15 توں 20 ݙینہہ کڈھدی ہے۔ اے فصل وی، کݨک وی تے اے وی۔ لیکن ایکوں اڄاں دیر ہے، کم سے کم 20 توں 25 ݙینہہ ایکوں دیر ہے، کیونکہ اے اڄاں ٻہوں زیادہ ساوی ہے۔ تاں اے جیڑھی سائیڈ ہے، اے سکی کھڑی ہے۔ ایندے وچوں ایکوں 10، 15 ݙینہہ دیر ہے، ایکوں 20، 25 ݙینہہ دیر ہے۔ اساں نکلدے پئے ویور آہستہ آہستہ گھر والے پاسے، کیونکہ ٹائم تھیوݨ والا، اتھوں افطاری دا والا، گھر ڄلدے ہیں، لہذا اتھاں ریسٹ کرینے۔ ول پچھے اتھوں ٹائم تھی ویسی افطاری دا، افطاری کریسوں۔ تاں ویڈیو چنڳی لڳی ہووے تاں لائک شیئر ضرور کریسو، کمنٹ وچ اپݨی رائے ضرور ݙیسو خاص کر۔ تے اڄ کیونکہ سویر نال روزہ رکھے میں سم ڳیا، میکوں نہ ٹائم لڳے نہ میں کدے ولاگ بݨائے۔ ہݨ شام کوں میں ہک چھوٹا جیہا ویور نال ولاگ پیش کروں چا، کیونکہ کل ہی میں کائنی ولاگ بݨایا۔ اڄ تاں دور دی ڳالھ، کل ہی میں ولاگ کائنی بݨایا۔ اڄ میں آکھیا چلو میں چھوٹا جیہا ولاگ لازمی بݨاؤں چا۔ فصل ہی ݙکھاؤں چا ویور کوں، اپݨا گاؤں دیہات، خوبصورت خوبصورت نظارہ۔ ماشاءاللہ، جݙے ݙیکھ گھنسو، جے تک تہاݙی دید پوسی، یکی تہاکوں کݨک ہی کݨک نظر آسی ہر پاسوں۔ اور ایویں ایں پاسے وی اڳوں درخت ہن، تاں ایں پاسے وی ویور جتھاں جے تک تہاݙی دید پوسی، اتھاں کݨک ہوسی۔ ݙیہدے پئے یکی۔ اتھاں ویور سامݨے لڳی کھڑی وے تھریشر، سرم پئی ڳاندھی ہے۔ کھڑݨ اتھاں ہے مناسب کیوں نہ، کیونکہ دھوڑ سدھی میݙو آندی پئی ہے۔ دھوڑ سدھی سدھی میݙو آندی پئی، اتھاں ڳاندھی پئی ویور۔ اے اپݨا سرسوں، یعنی کہ سرم ہے جیکوں آکھیا ونڄیندے۔ سرسوں کا تیل۔ اتھاں ہے دھوڑ نہ تاں اتھاں کھڑ کے تہاکوں ݙکھاواں۔ تاں خیر، ہݨ اساں بالکل گھر دے نیڑے پہنچ آئے ہیں۔ اے تھریشر ہی سارے گھر دے نال لڳی کھڑی ہے۔ تاں اڄ دے ولاگ دا اتھاں ہی پئے کرینے ہیں اینڈ، کیونکہ اڄ نہیں پروگرام کجھ ٹرݨ پھرݨ دا نہیں پیا لڳا۔ تاں اڄ والے ولاگ دا اتھاں ہی کریندے پئے ہیں اختتام۔ انشاءاللہ ملسوں سویرے والے ولاگ دے وچ، تب تک سب کوں اجازت، اپݨا خیال رکھسو، دعاواں یاد رکھسو۔ اللہ حافظ، بائے بائے۔